درود بر فارسی زبان سراسر دنیا. شش رومش هستم با یکی دیگه از ویدئوهای یک اصفهانی در کالیفرنیای آفتابی. این ون کسی که میاد این مجتمع آپارتمان ما کارهای رنگی شینا رو انجام میده. آمیگو. هلو. Yes. How you doing? How are you? Good, good. How is everything good? Everything is good. You need help? No. No, I'm okay with it. Okay. I've been working for 7 days. I know. That's my life. It's yeah, I know. Yeah. Too much stuff in your car. Oh, this is nothing. Nothing? I know. I work every single day in my life. Yeah, I know. You have a room on the top. Well, this is not the way, believe me. There are times when I have to push things little by little. I know. For all the houses I go around. Okay. Can I take a movie your car? Can I take a movie your car? Sure, of course. Yeah. It's always... That's a, you know... Yeah, it's always a lot of work. What was your name? Pedro. Pedro. Pedro from? Pedro. Yes. Pedro from? Pedro from. No. What is your from? Where are you from? Mexico City. Mexico City. Right. In Pedro. It's called Pedro's Best. Okay. یکی از ویست کوست بهترین جاست و خلاصه از پرو هم از مکزیکو سیتی هم اومده مدام یه قاطی کرده یه هم که میبینی ای پترو if I need same this wood is possible or no to what to use it yeah I need for the shelf in my apartment so yeah. I need same that can I yeah. have it You can have that one? I don't know. I have to measurement that the wall of the stove. Of the stove. Yeah, of the stove. Yeah. Is it possible? That is cheap. I mean, you can have it if you want. I mean, you can have it. Is it broken? Is it garbage? Yeah, no, they're broken. And that one, this one is broken? That one is probably, no, put it if you want. Yeah, that, you can have that one if you want. Oh, yeah, it's good. Yeah, you can have it, that one. Oh, okay. I didn't know, otherwise I throw away a lot of stuff. Oh, all those are broken. Oh, okay. And these are two doors. Oh, okay, yeah, there I know. Two doors. I know. Yeah. Thank you. You know, well, you can find the wood is lighter than this. I know, Some because, people. I know. Just for the light stuff, heavy. Yeah, I know. Yeah. Thank you. You're welcome. Thank You're you. Welcome. Get some brackets. I have. Actually, I have. Great. Actually, I have a bracket. I'm glad you find it. I have a bracket. And I can show you. Yeah. Thank you. Thank you, sir. خب دوستان همین هم بخوام برم هوم دیپو. هوم دیپو اونجایی که هوم که یعنی من یه خانه، دیپو هم همون دیپویی که ما تو فارسی استفاده میکنیم، یعنی چیزایی که من به خانه هست اونجا جمع کردم. اگه نمیخواستم من بخرم این رنگ شده هم هست، یعنی یه 20 دلاری بعد پول میدادم. حالا پوینت هستی که میخوام براتون ویدیو رو روشن کردم بگیرم، این آقای پترو سر رامون قرار گرفت، معرفی یک بیزینسه توی امریکا. اینا هم که میبینیم پرچم رنگی رنگی زدن، اینا های گایز، اینا هم چیزن، دوستان رنگین کمانی، کسایی که حمایت میکنن همجنسگرایان. خب این بیزنس که میخوام با تو معرفی کنم، این دوست عزیزمون که هیچی هم زبان انگلیسی بلد نیست، این بیزنسشه و اینجا اینا رو میفروشه. هی من هامت چیزی؟ هامت؟ $8 $8 میگه که can I make a video? I mix. No. I don't have money now. No, yeah, I have to go and bring the money. Yeah. آره اینا رو چیز میکنه، خودش هم داره میخوره. Is spicy? Is spicy? Can I have a taste?
Can I have a taste? Taste. من تستشو بگیرم با فلفل و آناناس. بفرمایید. او سوخته. او از هات. هات. ها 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 ها. You know English, yeah? No English. No, no. No English. No. No. Just for money here. Thank you. Thank you. Okay. Can I have one more? بعد مزم خوبه بعد جاتون خالی. خلاص این یه نوع بیزنسه، بدون اینکه پول اجاره بده و اینا، فقط بعد وقت بذاره دیگه، وقت در مقابل تایم. الانم پترو اومد داره باش صحبت میکنه. بعضی از اینا آب میوه میفروشن، یعنی همون آب آناناس و آب نارگیل و همینم این چیزها رو میفروشن و خودتون هم قیمت رو متوجه شدین که چقدره. خب پس این هم معرفی یه بیزنس معمولی. تابلو هم داره فور سیل نوشته. کارش تمیزه پسره، اینکه از این لحاظ میگم کارش تمیزه که ببینید اصول رعایت کرده. یه تابلوی فور سیل آورده گذاشته، اون چتی که گذاشته رنگی رنگیه، پیشبندی که بسته قرمزه، لباسش تقریبا تمیزه. یه نکاتیه که رعایت کرده و مردمم عقلشون توی چشمشونه وقتی که ببینن خب طرف ریخت و قیافش و نمیدونم حالا ویترینی که اونجا گذاشته تره تمیزه میخرن ازش. 8 دلار یعنی 20 دونه بفروشه 160 دلار در آورده. کل هزینه که اینجا کرده 20 دلار 100 مثلا یه اولاشه 100 دلاری سود میکنه، چون هزینه ایواز و هاو و ایناش هم هست دیگه، بره و بیاده بنزین ماشینش و این چیزا. خب من فقط واسم این بیزنس رو به تو معرفی کنم. لطفا لایک کنید، سابسکرایب کنید، با دوستاتون به اشتراک بذارید. اسم بیزنسش هم هست گولدن کوکونات. یه بارم از نزدیک برم بگیرم. بعد این پترو هم چون همشهری هم هستن خیلی حمایت میکنن. منظور همشهری این که همزبانن. حالا اگه خدای نکرده یه ایرانی اینجا میمد بساط میکرد، یه سری از ایرانی ها اصلا ازش نمیخریدن چون فقط ایرانی بود، ولی اینجا اینقدر اینا پشت هما دارن که چی میگن یا و نپرس بگو و نپرس، یعنی چین اصطلاح فارسی داشتیم قبلا استفاده میکردیم یادم رفته واقعا. به مرور زمان یه سری کلماتی که استفاده نکنین از ذهن آدم میره چون تو کلام استفاده نشده، بعد فکر کنیم ببینی کلمه چی بود. خب یه جا پارکم اینجا خالی شده، من بودو من ماشینه بذارم اینجا چون این سایه درخت خوبی داره. ما اینجا مشکل جا پارک سایه دار داریم. نیسانه بند خدا، میگم بند خدا یعنی جزو آفریدندگان خدا. جا به جاش کنم یا بذارم تو این سایه تا کسی نگرفته. دوستان من ویدیو رو اینجا تموم میکنم، لطفا لایک کنید، سابسکرایب کنید، با دوستاتون به اشتراک بذارید. این طرف هم دوره یه خونه است که همین دوستانه هم جنسگرها دوره همه.